ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلەرگە ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلا 2020-يىل 11-ئاينىڭ 3-كۈنى، ئامېرىكىدا چوڭ سايلام كۈنى. ۋەزىيىتىمىزمۇ سايلام، دىققىتىمىزمۇ سايلام، ئۈمىدىمىزمۇ سايلام. پىرېزىدېنت ترامپ سايلانسىكەن دەپ ئۈمىد قىلىۋاتىمىز. خەۋەرلەر ئىنتايىن تولا. ئۈلگۈرۈپ بولالمىدۇق، ۋەتەنداشلار. شۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا بۈگۈن باشقا بىر تېمىدا، يەنە شۇ ئاقساراي، پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىگە باغلىق بىر تېما ئۈستىدە سىلەرگە لېكسىيە سۆزلەيمىز، ۋەتەنداشلار. ماۋزۇ مۇنداق. پىرېزىدېنت ترامپنىڭ جۇڭگو توغرىسىدا سۆزلىگەن نۇتۇقلىرى. ئاقساراي ئامېرىكىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرىنىڭ جۇڭگو توغرىسىدىكى سۆز بايانلىرى توپلىمى كىتاب بولۇپ نەشر قىلىندى ۋە ئېلان قىلىندى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 3-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. ئاقساراي 11-ئاينىڭ 2-كۈنى پىرېزىدېنت ترامپنىڭ جۇڭگو توغرىسىدا سۆز بايانلىرى، نۇتۇقلىرى ۋە ئامېرىكىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرىنىڭ جۇڭگو توغرىسىدىكى سۆز بايانلىرى توپلىمى نەشر قىلىندى. بۇ كىتاب پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ ئاقساراي دېگەندەك ئامېرىكا بىر دەۋر كىشىلىرىدىن باشلاپ ناھايىتى زور تاشقى سىياسەت ئۆزگىرىشىنى ئاشكارىلاپ بەردى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت بىخەتەرلىك كومىتېتى ھەپتىنىڭ بىرىنچى كۈنى بايانات ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ئەمدى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ، كەچۈرۈڭلار، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ ھەددى ھەرىكەتلىرىگە كۆرۈپ تۇرۇپ، كۆرمەسلىككە سېلىپ قاراپ تۇرالمايدۇ. شۇنداقلا بىزنىڭ جۇڭگو كومپارتىيەسىنى تەنقىد قىلغان سۆزلىرىمىزنى ئىشىكىنى تاقىۋېلىپ، قازناققا تاشلاپ قويمايدۇ. بۇ كىتابتىكى نۇتۇقلار پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ ئامېرىكا خەلقىنى قوغداش ئۈچۈن كۆرسەتكەن تىرىشچانلىقىنىڭ ھالقىلىق تەركىبىي قىسمىدۇر. باياناتتا يەنە مۇنداق كۆرسىتىلدى: بۇ كىتابتىكى نۇتۇقلارنى بىرلەشتۈرگەندە، گويا سوۋېتلەرگە چەكلەش سىياسىتى قوللىنىش، ئامېرىكىنىڭ دىپلومات ئەمەلدارلىرى كەينەننىڭ 1946-يىلىدىن باشلاپ موسكۋادىن ئامېرىكىغا ئەۋەتىلگەن ئۇزۇن تېلېگراممىسىغا ئوخشايدۇ. چوڭ سايلام بولۇۋاتقان بۇ كۈندە ئاقساراي بىخەتەرلىك كومىتېتىنىڭ پىرېزىدېنت ترامپنىڭ ۋە جۇڭگو ھۆكۈمىتىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرىنىڭ جۇڭگو توغرىسىدىكى نۇتۇقلىرى ۋە سۆز ئىبارىلىرىنى توپلاپ، كىتاب قىلىپ نەشر قىلىش ۋە شۇ نۇتۇقلارنى كۆرسەتتى. بۇ نۇتۇقلار شۇنى كۆرسەتتىكى، كۈنسېرى ھەيۋە قىلىپ كېلىۋاتقان بېيجىڭغا دۇچ كەلگەندە، پىرېزىدېنت ترامپ ھەرىكەت قوللاندى. ئامېرىكا ۋە ئامېرىكىنىڭ ئىتتىپاقداشلىرىنى جۇڭگونىڭ تەھدىتىدىن قوغداپ كەلدى. بۇ قېتىمقى چوڭ سايلامدا پىرېزىدېنت ترامپ جۇڭگوغا قوللىنىدىغان قاتتىق قوللۇق سىياسىتىنى مۇھىم تېما قىلىپ ئوتتۇرىغا قويدى. بۇ كىتابتا ئامېرىكا بىرىنچى ئورۇنغا قويۇلدى. بۇ كىتابنى دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى روبېرت ئوبرايېن تەھرىرلىدى. دۆلەت بىخەتەرلىك كومىتېتىنىڭ باياناتىدا مۇنداق كۆرسىتىلدى: بۇ كىتابتىكى نۇتۇقلار مۇئاۋىن پىرېزىدېنت مايك پېنسنىڭ 2018-يىلى 10-ئايدا سۆزلىگەن ئىجادىي خاراكتېرلىك نۇتقىدىن باشلاندى. پىرېزىدېنت ترامپنىڭ 75-نۆۋەتلىك بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى يىغىنىدا ئېلان قىلغان چاقىرىقلىرى بىلەن ئاخىرلاشتى. باياناتتا يەنە مۇنداق كۆرسىتىلدى: ئامېرىكا قوشما شتاتلىرى ئەمدى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ قىلغان ئەتكەنلىرىگە كۆرۈپ تۇرۇپ، كۆرمەسلىككە سېلىپ قاراپ تۇرالمايدۇ. ئاللا خالىسا، بۇ خەۋەر، بۇ ماقالىنىڭ داۋامىنى ئەتە ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.